هو يتابع في برنامج الشروق مورنينج جمعة مباركة لكل الجزائريين والأمة الإسلامية. إذا متواصلين معكم في المورنينج بعد ما حكينا على الاستشارات في مجال الأعمال. الآن نروح نحكي على الاستشارات في مجال النفس، أنه الواحد ينفيست يعني في الاستثمار تاعه، وكاين ناس اللي تستثمر في نفسها. البرمجة اللغوية العصبية أحد الاستثمارات في النفس. ربما يشاطرني ضيفنا دكتور نجيب ميزي، مدرب في البرمجة اللغوية العصبية الفكرة. صباح الخير. السلام عليكم، وش رايكم؟ شكرا على حضورك معنا وسعداء باستقبالك من جديد في المورنينج. شكرا على الاستضافة، ميرسي بوكو. تشاركني رأيي أنه البرمجة اللغوية العصبية هي استثمار في النفس؟ هي ما راهيش الاستثمار برك، هي الاستثمار. هي الاستثمار في حد ذاته. الاستثمار، لأنه الخدمة لو ترافاي افون كيل كومونس دون لو موند اكستيريور، إلا ما بداش لداخل ce n'est même pas la peine d'ouvrir la porte et de sortir de chez soi. يعني على حسابك انه الواحد كي يكون ينوض صباح وما راهوش مليح وما راهوش سي با لا بين يفتح الباب ويروح في الدار برك ويتفرج شروق مورنينغ. مليح حد يتفرج شروق مورنينغ، صح. الخوف لو كان انا ما نكونش مليح وما نخرجوش يتفرجوا تمام، يطفي لا تيلي ويعاود يروح يرقد. اذا دكتور نجيب ميزي، البرمجه اللغويه العصبيه يعني هي امر يساعد الانسان انه يكون ايجابي، يكون يعني في قمه العطاء وقمه النشاط تاعو. لكن المشاهدين وانا ايضا نسال كيفاش نكون انا ايجابي في المجتمع تاعي؟ سي une bonne question. الايجابيه c'est une chose qu'on porte en soi-même. كاين ناس يقول لك رايح نكون ايجابي، رايح نكون سعيد لما نملك سياره ولا نملك شقه ولا اون فيلا ولا نكون عندي ان بوست de responsabilité ainsi de suite. Le bonheur on le porte en soi-même et on peut décider d'être heureux. واحد الخطره جاني واحد زبون ان كليون قال لي عندي مشكل عاطفي. الجزائريين عندهم بزاف مشاكل عاطفيه. قال لي جو سوي ماريي دوبوي تري لونتان، وظهر لي بالك فتور يعني في العلاقه الزوجيه، ولا ما يحبش يشوف مرته، ما يقدرش كامل يشوف في وجهها. بارك الله فيك، سي اكزاكتومون سا. صرت فيه وقلت له ايمي فوتر فام. قال لي كيفاش هكذا سور كوموند؟ هو باسكو سي ان مسيو كو جو كوني، سي ان فumeur. Si vous décidez d'aimer votre femme, vous allez aimer votre femme. قال لي كيفاش هذا؟ vous avez décidé d'aimer la cigarette de toute façon. الناس اللي يتكيفوا la première cigarette هذيك. Bon, je sais que vous n'êtes pas fumeur, vous êtes quelqu'un de sain, mais les fumeurs, la première cigarette هذيك يحكيوا لك عليها يقول لك c'était dégueulasse. يقول لك الاخر les nausées والحريق et ainsi de suite et tout. Mais من بعد il prend une deuxième. ويزيد يفورسي روحو، بعد اون تروازيام، اون كاتريام، اون سانكيام، يولي يحب السيجاره. لو كيما تعلمت تحب السيجاره باسكو عندك ان اوبجيكتيف ديغيير سا، تعلم تحب الزوجه تاعك باسكو il y a un objectif aussi derrière ça. Et finalement le bonheur dépend de ce qu'on se fixe comme objectif. Qu'est-ce qu'on veut faire avec ce bonheur؟ واش حبينا نديروا بالسعاده هذه؟ السعاده هذه واش حابين نغرسوا بها، واش رايحه تجيب لنا، وكي نشوفوا الشيء اللي رايحه تجيب لنا السعاده هذه نكونوا سعداء حتما. يعني مثلا انه الواحد ربما يربط السعاده تاعو انه تكون عنده طوموبيل جديده، هل كي حتكون عنده طوموبيل راح يكون سعيد؟ بالك لو مومون هذاك وين راح يستلم المفاتيح، بالك لو بروميير تراجي يخرج ويضربوا شويه الريح dans les cheveux et ainsi de suite. Mais الطوموبيل هذاك au bout d'un certain moment يبدا يقارن، parce qu'il y a toujours une voiture plus grande, plus belle, plus chère, plus puissante. هذه النقطة اللي كنت حاب نوصل لها، انه الانسان معروف انه الانسان بشكل عام الجزائري خصوصا ما عندناش القناعة انه كل ما تكون عندنا مثلا انا عندي تليفون نحب تليفون يعني اللي خير منه، اللي جا خير منه وهي رايحة، يعني كما نقولوا بالعامية واحد يكون عشاق ملال، يعني يدي حاجة لكن يكرهها بالخف ويحوس على حاجة او واحدة. هذا لانه الطموح مغروس في سي دون لا دي ان دو ليتر هيومان. هل هذه حالة عادية ام انه مرض نفسي نقدر نقولوا بلي مرض نفسي؟ حالة عادية. كل الحالات النفسية
عندهم toutes les traits de notre personnalité ont un côté positif et un côté négatif. Tout dépend du côté vers lequel on décide de pencher. Le طموح هذا, l'ambition هذه, quand on sait la canaliser, quand on sait l'investir dans ce qui est rentable pour notre bonheur, c'est quelque chose de formidable. أنا نشوف ناس طموحين يعني جست حبيت نتكلم على العالم الجمعوي في الجزائر. نشوف ناس طموحين في جمعيات ما يربحوش صوارد. Ils ne gagnent pas des situations, mais ils sont ambitieux et ils font de leur association quelque chose de grand et ils sèment le bonheur autour d'eux. يزرعوا السعادة في الآخرين. Il a هذا ماشي مثال تاع طموح, une ambition admirable. Il n'y a pas d'autres exemples que ça. أنت تحدثت وقلت أنه الناس تزرع السعادة. الناس تزرع السعادة في المحيط تاعها، لكن بالدرجة الأولى ربما الناس اللي تزرع السعادة في العائلة تاعها، في المكان العمل تاعها، يعني نروحوا بالك لربة البيت، الأب، الأم، بالك نروحوا الرب العمل، يعني المسؤول تاعك اللي يقدر يعني كما نقولوا يزرع السعادة في ليكيب تاعو، في الفريق تاعو، هذا اللي يضمن النجاح. يعني كيفاش نبداو في العائلة، كيفاش يقدروا الأولياء أنهم يزرعوا السعادة في العائلة تاعهم، يعني يخليوا العائلة تحب بعضها؟ نحب لو باساج هذا في لا كيسيون تاعك وين تقول نخليو العائلات تحب بعضها. انا في نظري ما كانش عائله وين ما كانش الحب. qu'il y a c'est la façon dont on exprime cet amour. الحب هذا en général في الثقافه تاعنا عيب شويه تقول للزوجه تاعك نحبك، ولا تقول لولادك نحبكم، ولا المواليك نحبكم. Et pourtant, هذه لا جينيراسيون القديمه، جينيراسيون الجديده. La génération الجديدة الحمد لله. أنا je parle de أنا je suis né dans les années 70 donc. لكن أنت شخصيا عندك الجرأة تقول للزوجة تاعك نحبك؟ أنا نقول لها tout le temps. Vous voulez que je lui dise maintenant? Je le dis tout le temps à mes enfants, je le dis tout le temps à mes parents. Qui تحب, vous avez besoin de partager ça. Parce que l'amour qui est un sentiment qui est très puissant, quelle que soit la personne vers laquelle on le dirige. On peut aimer son professeur, on peut aimer son patron aussi, on peut aimer... je sais que ça fait sourire. C'est lorsque vous communiquez ce sentiment-là, il vous fait du bien. Le simple fait de dire à quelqu'un « Oula, nchtek », vous vous sentez déjà bien. لكن احيانا كما قلت المشكل احنا تاع الجزائريين، حتى ربما الاباء والامهات يشكيوا، يعني يقول لك انا وليدي يعني يحبني بصح يعني يحشم، ما يجيش يسلم عليا كي نولي من الخدمه، ما يجيش. كيفاش الام ولا الاب يقدر يعني يغير السلوكات تاع الابن تاعو؟ يعني هل كاين ديزاستوس ولا اجراء يعني كما نقولوا طريقه معينه انه يخلي هذاك يكتشف هذاك الحب في الابن تاعو ولا في الاخ تاعو ولا في الزوجه تاعو ولا؟ C'est vrai qu'on peut faire les choses un peu discrètement au début quand واحد عنده un peu de réserve. كاينه تقنيه في البرمجه اللغويه العصبيه qui s'appelle la synchronisation. La synchronisation, واش هي؟ Quand vous avez envie d'obtenir un comportement différent de la part d'une personne, d'abord vous avez besoin d'imiter un peu l'autre. La communication تاعهم, la communication verbale et non verbale. يعني كيفاش يهضر مع Exactement. كاين بزاف تاع ناس يقولوا لك الطفل الصغير كي تتكلم معاه لازم تكون في المستوى تاعو، لازم طاب شويه، صح. Ils ont raison. Parce que quand vous êtes au même niveau que l'enfant, déjà ما يشوفش ديك l'autorité هذيك اللي عندك عليه. Et puis, une fois que vous avez fait ça, vous pouvez encore continuer à vous synchroniser معاه, utiliser les mêmes mots. Vous n'êtes pas obligé d'utiliser des mots, même يعني واحد des parents يكونوا قاريين ولا, vous n'êtes pas obligé de parler comme un livre quand vous parlez avec votre enfant, même si vous avez envie qu'il devienne un intellectuel. Mais vous pouvez déjà commencer à l'accompagner. كاين يعني اباء كما نقولوا كي يدخل للدار يعني ولاده يعني يحكموا البيت خلاص، يعني يدخلوا كانه العسكر الارمي، يدخل الكولونيل تاع الكازينه سيبو، ما كاش هضره، ما كاش حس، ما كاش ضحك، ما كاش تلفزيون، ما كاش. خطا ربما شائع عند العائلات الجزائريه. كاين نوسيون نشتيها بزاف، يعيطوا لها en anglais quality time, le temps de qualité.
صح كاين بالك اباء يكونوا عندهم ان بو دو ستريس في الخدمه ولا الاخر كي يدخلوا للدار peut-être qu'ils n'ont pas avec la disponibilité d'esprit pour passer un peu de temps, beaucoup de temps, tout le temps avec leurs enfants. Mais sélectionnez un moment la journée déjà, où et vous faites une activité ensemble. Parce que souvent, on a l'impression que les tarbiya, c'est vous installez vos enfants en face, dir hakda ou ma dir hakda ou ma dir hakda ou dir hakda. Élever ces enfants, c'est les élever par l'exemple. Être leur propre exemple. Mais باش ولادك يشوفوك كمثال لازم يشوفوك d'abord. لازم يشوفوك كيفاش تتعامل dans des situations. Il est bon d'apprendre à faire des choses avec ses enfants, faire des choses constructives. نشاطات يعني بالك يديهم معاه كي يدير حاجه في الدار بريكولا ولا يشاركوها معاه يكون يخرج يقضي يديهم معاه يعني هذه هي التحسيس. دكتور ميزي عندنا احدى المشاهدات تقول باش نحسن يعني العائله تاعي نعاودوا نولوا للسؤال الاول تاعنا كيفاش نحسن نفسي لانه تقول لك كيما نقدرش انا نحسن نفسي ما يعني من داخليا انا ما نعاودش يعني نبني نفسي من دار جديد ما نقدرش يعني انا ناثر ولا نصلح الامور اللي في غيري. Je discutais il n'y a pas longtemps مع واحد المدرب un anglais قال لي est-ce que على بالك le sentiment le plus puissant chez l'être humain c'est quoi قال لي c'est la gratitude. Et finalement, c'est vrai, اليوم رانا نهار الجمعة. Quel est le seul moment où le musulman, en dehors de la prière, يسجد باش يشكر. Ça serait peut-être intéressant, de temps en temps, واحد يشوف واش دار في حياته. Quelles sont toutes les choses qu'il a pu réaliser, toutes les choses qu'il a pu obtenir. ويشوف فيهم ويشكر déjà روحه. Le simple fait de se dire « Alhamdoulilah, j'ai fait ça, je possède ça, je suis capable d'entreprendre ça. Voilà ce que j'ai dans ma famille. » C'est déjà le début du changement. لكن عن نفسي يعني أحيانا واحد يقول لك كرهت حياتي يعني هذه عبارة بزاف نسمعها على الجزائر يقول لك كرهت حياتي عييت يعني يشوف كأنه راه محطم ومنهار نفسيا حتى الداخل تاعو منهار تائه ما على بالوش يعني وش وين رايح ولا وش راح يقدر يدير ولا وربما هذا اللي يخليه يكون منعزل على العالم واحيانا يدخل في مشاكل مع الاقرب الناس ليه. صح وكي يكونوا المشاكل هادو يغيد شويه الحال باسكو لا فامي نورمالمون سي ان ريفوج ميم نكون عندي مشاكل برا ولا في الخدمه ولا لا فامي اي ان ريفوج نروح ملجا للعائله. ان جينيرال كي يقول لك واحد كرهت نفسي كرهت روحي كي تروح تسقسي شويه ماهوش كاره من كلش في حياته. كاين دي زاسبي برك في حياته اللي كاره منهم. كيفاش يولي يحب هذوك لي زاسبي في حياته ولا كيفاش يتخلص منهم؟ سي اون تري بون كيسيون. عبالك دابور il est bon d'aller voir les aspects اللي تحبهم في حياتك باسكو هذوك هما اللي راح يمدوا لك لو كاربيرون الوقود يعني الوقود هذاك اللي راح يعاونك pour démarrer sur les autres points. Mais quand vous êtes sur des situations où vous n'êtes pas à l'aise, vous n'êtes pas heureux, les situations هذوك il y a toujours un point ou deux ou trois qui vous procurent quand même du bonheur. الناس par exemple يقول لك انا كرهت من الخدمه تاعي. تروح تسقسيه شويه il doit bien y avoir un ou deux collègues avec lesquels il s'entend bien. Il doit bien y avoir un moment في la journée où le moment يا كان le moment où يشرب قهوه مع les collègues تاعو. Et si on démarrait au travail le matin كي نروحوا نخدموا en se disant اليوم رايح نتلاقى مع مهدي والوناس. أنا اليوم نقول راح نتلاقى مع سامية وجهيدة. Ah bah vous voyez. Et vous avez le sourire. يونس ثاني يونس صباح الخير يونس. Et vous avez le sourire. Vous voyez, c'est que finalement dans toutes les situations difficiles يعني يحوس على الحاجة المليحة. بارك الله فيك. Une fois يلقى الحاجة المليحة هذه, il va construire autour. Et on peut intensifier les émotions. On peut commencer à utiliser les relations agréables avec les collègues sur le lieu de travail pour rendre le lieu de travail agréable. ولا ما كانش يعني ما يتفاهم مع حتى واحد في الخدمة. فاهم مع روحه déjà. Parce que finalement, وعلاش الناس تروح تخدم؟ On travaille pour gagner notre vie. ما كانش اللي يخدم على العلم. Personne ne travaille pour la gloire. On travaille pour gagner notre vie. Quand je prends ma voiture ou le tramway ou le bus ou là je pars à pied en allant au travail. Et si je pensais à l'impact que ça allait avoir. Et si en démarrant اليوم grâce à ce que je vais faire aujourd'hui comme travail, voilà ce que je vais pouvoir acheter
à ma famille. ولا فوالا بالك على انا كتدخل هذه المره الشهريه هاني وش راح نشريها وش راح نديرها. هذيك هي. دونك بالك الخدمه هذيك اللي ما موتيف با مي واش رايحه تدخل لي سافا مو موتيفي. بصح احيانا واش راح تدخل لك الخدمه هي اللي ما تخليكش موتيفي. بالك واحد يقول لك اسمع انا نخدم ونحط شهر كامل مع الاخر يعني نروح نلقى 2 دورو في الكون تاعي. كيفاش ربما يشوف حاجه ايجابيه اللي تنسيه في هذيك 2 دورو. في هذيك 2 دورو. Alors, ce qui est bien مع 2 دورو c'est que déjà c'est mieux que le zéro. Ensuite, bon, c'est bon d'être ambitieux. Quand on travaille quelque part, on construit son السيرة الذاتية تاعك راك تبني فيها. Étant quelqu'un là personnellement qui ait changé beaucoup de postes. خدمت لو كان نحسب لك بالك خدمت في واحد 12 شركه ملي بديت الخدمه في اوفيسيالمون في 2001 مي بديت في 99 على كل حال كما جميع الجزائريين en sous-marin. chaque poste que vous obtenez اليوم كي تروح تحوس شويه على les raisons pour lesquelles vous avez été pris à ce poste, vous allez trouver certaines des raisons dans un poste que vous avez pris il y a 5 ans, il y a 6 ans, il y a 3 ans. Tout ce que vous faites construit l'avenir. L'être humain n'a pas suffisamment de recul باش يكون عنده نظرة شاملة كي تكون sur un projet ou là sur un poste تشوف غير الحاجة هذيك sur place. Dans quelques années كي تولي تشوف quand vous analysez votre parcours professionnel تلقى بليك لو بوست هذاك اللي كان يعتبك ولا السالير اللي ما عجبكش ainsi de suite بالك لو كان ما خدمتش فيه vous n'auriez jamais obtenu ce que vous avez obtenu. في الأخير دكتور لأنه الوقت قريب يخلص لكن كاين أشخاص يخاف تغيير يعني يخاف شونجمون في نفسه يخاف يغير نفسه يخاف يغير الخدمة تاعو يخاف يغير العادات تاعو كاين الناس بزاف اللي عندهم الخوف يعني كيفاش يتخلص يعني كيفاش يكسر هذاك الخوف تاعو. Alors la peur c'est un sentiment naturel. الخوف la peur de l'inconnu. لكن احيانا يولي فوبيا يعني احنا يولي فوبيا يعني واحد تقول له ماكش مليح في الخدمه تاعك ما يعني ماكش واسمو بدل واسي يقول لك ما نقدرش يعني لا غالب ما نقدرش. Il y a un sentiment qui est un peu plus puissant que la peur. Il y a un sentiment qui est plus puissant que la peur, c'est la curiosité. Et il y a une sorte de formulation dans le questionnement. Parce que quand on réfléchit, on se parle. Et il y a une question que j'aime beaucoup, c'est les questions qui commencent par « et si ». Et si je faisais ceci, cela, qu'est-ce que j'obtiendrais ? Et à quoi ça ressemblerait si je faisais ceci, cela. Il se pose des questions justement en se demandant et si je changeais, qu'est-ce que ça pourrait m'apporter. À ce moment-là, il va commencer à explorer en fait cette nouvelle situation qui lui fait peur. يبدا يخرج من l'inconnu هذاك. Parce qu'encore une fois, une situation ما على باليش واش رايح يصرالي نخاف ونغلق على روحي. Mais quand je commence à me poser des questions, j'explore, je commence à comprendre un peu ce à quoi je dois m'attendre, les choses commencent à devenir un peu plus confortables, un peu plus sûres pour moi. إن شاء الله. نشكرك كثير دكتور نجيب ميزي مدرب في البرمجة اللغوية العصبية على كل هذه النصائح. إن شاء الله يكونوا المشاهدين يعني إحنا استفدنا منها وإن شاء الله أيضا المشاهدين اللي يتابعوا فينا يستفادوا منها. نتمنى نستضيفوك في فرص لاحقة إن شاء الله. بارك الله فيك شكرا جزيلا.